طیہ روڈ دے جتنے وی واسی ہیوے، اگر تساں ہݨ خاموش تھی ڳئے تاں کݙاہیں اے تہاݙا روڈ نہیں بݨنا۔ بھائی، ہک میں تہاݙے نال ڳالھ کرݨا چاہنا، آیا کہ تہاݙا کیا کردار رہ ڳئے لیہ روڈ دے اتے؟ ٹوٹل جیندے جواب ݙے ڳئے، ٹھیک ہے، تہاݙیاں فصلاں ٻاہر آئیاں، تساں ایں روڈ تے جیلے سفر کریں، ایکسیڈنٹ تھیندے کھڑن۔ آخر یار، کیتے تک تساں اپݨے خون وہیسو ایں روڈ دے اتے؟ اور میݙا اے پیغام اپݨے ٻچے ٻچے تک پہنچاؤ، ٻیٹ لدھے دے ہر ٻال کوں پتہ ہووے۔ جیکوں اپݨا گردیں دے وچ پتھری ہووے نا، تاں اوکوں لیہ روڈ دے ترائے چکر لازمی۔ السلام علیکم ویورز، میں تہاݙا ہوسٹ عمران ملغانی۔ ویورز، اڄ میں لیہ روڈ ٻیٹ لدھا دے مقام تے موجود ہاں۔ اڄ میں ہر اوں غیرت مند شخص دے نال مخاطب ہاں، جیڑھا کہ ایں روڈ دے نال جڑیا ہوئے۔ اڄ میں ہر اوں نوجوان دے نال مخاطب ہاں، جیڑھا کہ اپݨے سٹیٹس، اپݨی پرسنالٹی رکھݨ دے باوجود وی اپݨے علاقے واسطے خاموش ہے۔ اڄ میں اوں ہمدرد انسان دے نال، جیڑھا کہ اپݨے علاقے دے واسطے ہمدردی رکھدا ہوئے، اڄ میں ہر ٻیٹ لدھے دے ہر ہر فرد دے نال مخاطب ہاں۔ ایں لیہ روڈ دے نال جڑے ہے ہر شخص دے نال مخاطب ہاں۔ ویورز، اساں ٻہوں سارے مطلب کہ سیاسی نمائندے اور ٻہوں سارے لوگ اتھاں وعدے وعید کریندے ہوئے سݨدے رہ ڳئے ہیں کہ جیڑھے کہ ایں لیہ روڈ کوں بݨا کے ݙیسن۔ ویورز، اے سالاں سال کنے اے روڈ اونویں پئے تھیا اور اے روڈ یتیم پئے تھیا۔ صرف اور صرف میڈیا دے اتے روڈ کوں ہائی لائٹ کیتا ڳئے۔ آخر ایں روڈ دے اتے کم کیوں نہیں کیتا ڳیا؟ لیہ روڈ دے جتنے وی واسی ہیوے، اگر تساں ہݨ خاموش تھی ڳئے تاں کݙاہیں اے تہاݙا روڈ نہیں بݨنا۔ ایہو موقع ہیوے، اوں بندے کوں سلیکٹ کرو، اوں بندے نال اتحاد بݨاؤ، جیڑھا ایں روڈ دے اتے تہاکوں مکمل اعتماد اچ گھن آوے، ٹھیک ہے؟ اوندے نال جتنا مک مکا ہے او کرو، کیونکہ ہݨ او تعلق والی ڳالھ رہ کائنی ڳئی، ٹھیک ہے؟ تساں اتنی حد تک ذلیل تھیندے پئے وے، یقین کرو، آئے روز اتھاں حادثات تھیندے کھڑن، آئے روز اتھاں ڈکیتیاں تھیندے کھڑن، آئے روز اتھاں ایکسیڈنٹ تھیندے کھڑن۔ آخر یار، کیتے تک تساں اپݨے خون وہیسو ایں روڈ دے اتے؟ ٹھیک ہے، کیتے تک تساں ٻئے ٻئے ایݙو ایݙو رستے گھن کے ویسو؟ یار، تہاݙا اپݨا مین روڈ ہے، تہاݙی ایویں سمجھ اے مین شاہراہ ہے یار۔ تہاݙے واسطے ٹبی کنے ایتے تک کوئی زیادہ سفر کائنی، اگر اے تہاݙا روڈ بݨیا پیا ہووے۔ تہاݙا اتنا سفر نہ ہووݨ دے باوجود تساں اتنے ذلیل تھیندے پئے وے، آخر ایندی کیا وجہ ہے؟ یار، تساں ہک اتحاد بݨاؤ، ہک اتحاد پیدا کرو۔ جتنے وی ایں روڈ دے نال، لیہ روڈ دے نال منسلک لوگ ہیوے، اپݨا اکٹھ بݨاؤ، ٹھیک ہے؟ ہݨ اوں بندے کوں ووٹ ݙیو، پورے علاقے دے وچ تحریک چلا ݙیو، آیا کہ جیڑھا بندہ ایں روڈ کوں تعمیر کر کے ݙیسی، اساں اوں بندے نال کھڑدے پئے ہیں۔ اور چٹ چڑھ کے کھڑو، ٹھیک ہے؟ ایں نہیں لکݨ والی ڳالھ نہ ہووے، تعلق نہ بݨاؤ، اپݨے علاقے دے بارے سوچو۔ ہݨ اوں بندے کوں سلیکٹ کرو جیڑھا اے منصوبہ تہاݙا تیار کر کے ݙیوے، اے منصوبہ تہاکوں بݨا کے۔ اور میݙا اے پیغام اپݨے ٻچے ٻچے تک پہنچاؤ، ٻیٹ لدھے دے ہر ٻال کوں پتہ ہووے کہ آوݨ والا جیڑھا ووٹ منگݨ والا بندہ ہے، اوندے اڳوں سوال کیڑھا کرݨے۔ اور اے پیغام اسلام آباد دے ایواناں دے اندر پہنچاؤ، تاکہ جݙاں وی اسلام آباد دے ایواناں دے اندر تونسے دی آواز آوے تاں سب توں پہلے ایہا ہی آواز ایواناں دے وچوں نکلے کہ لیہ روڈ لاوارث، لیہ روڈ لاوارث، لیہ روڈ لاوارث۔ اور میں چاہنا کہ اے پیغام انہیں لوگیں تک وی پہنچے جیڑھے کہ ہݨ تہاݙے کنے ووٹ گھنݨ آسن، کیونکہ او جیلے تہاݙے کنے آون تاں سنبھل کے آون کہ اساں ہݨ اتھاں ویندے پئے ہیں، ساݙے تے سوال و جواب تھیسن، ساݙے کنے او کم منگسن، ٹھیک ہے؟ ہݨ تعلق والی ڳالھ کائنی رہ ڳئی۔ اور تساں وی اپݨی پوری غیرت دا مظاہرہ کرݨے، اپݨا حق منگݨے، ٹھیک ہے؟ اپݨا اتحاد بݨاؤ، پورے علاقے دے اندر اے ڳالھ پھیلا ݙیو، ہک نوجوان تنظیم چلاؤ، آیا کہ اوں بندے کوں ووٹ ݙیو، کیونکہ اے تہاݙی ہݨ ایہو ٹائم ہے تہاݙا، ٹھیک ہے؟ ایندے بعد ولا تہاݙے کنے کہیں نہیں پچھݨا۔ ہݨ اوں بندے دے نال کھڑو اور چٹ چڑھ کے کھڑو اور بینر لا ݙیو۔ ہر بندہ اپݨی بیٹھک دے اتے بینر لڳا کھڑا ہووے کہ لیہ روڈ تعمیر کر کے جیڑھا بندہ ݙیسی ساݙے در تے آوے، وگرنہ کوئی ضرورت کائنی ساݙے در تے آوݨ دی۔ تساں اے تحریک چلاؤ، انشاءاللہ اے لیہ روڈ ٻہوں جلد تعمیر تھیسی۔ بھائی، ہک میں تہاݙے نال ڳالھ کرݨا چاہنا، آیا کہ تہاݙا کیا کردار رہ ڳئے لیہ روڈ دے اتے؟ ٹوٹل جیڑھا کردار رہ ڳئے، او صحافیاں دا رہ ڳئے۔ حالانکہ صحافیاں کوں ہر بندہ برا بھلا آہدے، لیکن اساں کݙہیں ایں چیز کوں مائنڈ نہیں کیتا، ٹھیک ہے؟ ایں روڈ دے اتے صرف صحافی آواز اٹھیندے کھڑن۔ ٻیٹ لدھے دا کوئی بندہ آکھے چا جو اساں آواز اٹھیندے کھڑے ہیں۔ کیڑھا بندہ ہے جیڑھا آواز اٹھیندا کھڑے؟ تساں ایں ٹائم ہر بندہ ہے جیڑھا او اپݨے الیکشن مہم وچ اپݨا بالکل مدہوش ہے۔ ہر بندہ اپݨے ورک کریندا پئے ایں علاقے دا۔ میں ݙٹھے می، اے فیس بک تے وی ایہا ٹرینڈ چلیا پئے، ٹھیک ہے نا؟ یار، تساں ایں اپݨے وݙے کم کوں بھل ڳئے وے، جیڑھا کہ تساں صبح شام پٹیندے وے، تہاݙے گردے جواب ݙے ڳئن، ٹھیک ہے، تہاݙیاں پسلیاں ٻاہر آئین، تساں ایں روڈ تے جیلے سفر کریندے وے، ہݨ جیلے الیکشن دی واری آ ڳئی، تساں اپݨے روڈ کوں بھل ڳئے وے۔ کیا اساں صحافیاں دا کم ہے ایں تہاکوں جگاؤں ودے؟ یار، کتھاں زندگی گزریندے پئے وے؟ خدا دے بندے، اپݨے حق دی خاطر الواؤ، اٹھو، اپݨی تحریک چلاؤ، ٹھیک ہے؟ اگر تحریک اڄ نہ چلیسو تاں اے ولا اتھائیں دے اتھائیں، تساں اونویں چمچہ گیری تے اگر رہ ونڄݨے وے نا، تاں ہمیشہ اے پچھے روڈ اتھائیں دا اتھائیں رہ ویسی، ٹھیک ہے؟ پچھے اتھاں حادثات ہی تھیسن، اتھاں خون ہی تھیسن، اتھاں مطلب کہ ایکسیڈنٹ وی تھیسن، ٹھیک ہے؟ یار، تہاݙے چھوٹے چھوٹے ٻال ایݙو ٹپدن، سکول ویندن، آپ سوچو کتنے اوکھا تھی کے ویندے ہوسن۔ کوئی مطلب رکشے والا اتھاں تہاݙے واسطے کرایہ دار نہیں آندا، ٹھیک ہے؟ کوئی رکشہ کرائے تے گھن کے ونڄے تے او آکھن بھئی لیہ روڈ تے ویندے، او آکھسی نہ بابا، لیہ روڈ تے اساں نہیں ویندے۔ یار، اے تاں تہاݙا حال ہے۔ میں سلام پیش کرینا وستی گاجن لشاریاں والے لوگاں کوں، جنہیں کہ میݙی ویڈیو بݨاوݨ دے بعد اتنی حد تک اپݨے پیغام کوں پہنچائے کہ او ایوان بالا تک پہنچے اور انہیں لوگاں تک وی پہنچ ڳئے جیڑھے کہ اوں علاقے دا منہ وی نہن کریندے۔ ٹھیک ہے، ہݨ انہاں دے کناں تک اے ڳالھ پہنچی کھڑی ہے کہ گاجن لشاریاں والی پل کوں ہݨ اگر اساں اوں پل دے وچ ویسوں تاں اساں ووٹ منگݨ کیڑھے منہ نال ویسوں۔ اور میݙے واسطے اتنا کافی ہے کہ ہک بندے کمنٹ ہی لکھے کہ جیڑھا بندہ وی ہݨ ووٹ گھنݨ آسی نا، میں پہلا لفظ استعمال نہ کریندا، اوں کہ اساں اوں کوں ننگا کریسوں۔ یقین کرو، تہاݙا وی ایہا صورتحال ہی وے، ٹھیک ہے؟ تساں وی ہݨ ایں پیغام کوں، میں کوئی ریپوٹیشن واسطے اے ڳالھ نہ کریندا پیا۔ الحمدللہ عمران ملغانی خود برانڈ ہے، ٹھیک ہے؟ میں اپݨے اخلاق نال پہچاݨیا وینا، ٹھیک ہے؟ میکوں کئی چیز دی ضرورت کائنی، میں تہاݙے کنے تنخواہ کائنا گھندا۔ اگر میں اتھاں ویڈیو بݨاوݨ آیا کھڑاں، صرف تہاݙے حق دی خاطر آیا کھڑاں۔ اور اے پیغام انہاں لوگاں تک پہنچاؤ جیڑھے تہاݙے کنے ہݨ ایں ٹائم تہاݙی دہلیز تے آسن، اور او ضرور آسن، اور بالکل تہاݙے اڳوں جھک جھک کے تہاکوں سلام کریسن۔ لیکن ہݨ او ڳالھ نہ ہووے، ہݨ تساں اپݨا حق منگݨے اور چڑ چٹ کے منگݨے، اپݨی پوری تحریک چلاؤ، نوجوان کٹھے تھیوو، ٹھیک ہے؟ اپݨے ٻچے ٻچے تک آگاہی ݙیو، آیا کہ اے لیہ روڈ کیوں نہیں بݨایا ڳیا؟ ساݙے حقوق کیوں کھادے ڳئے؟ کیا اساں ووٹر نہیں؟ حالانکہ یقین کرو، اے پوادھی علاقے کوں، اے ٻہوں زیادہ اے انہیں لوگوں کوں سپورٹ ہے پوادھی علاقے دی۔ اگر اے پوادھی علاقے سپورٹ نہ کرن تاں اے کݙاہیں وی نہیں جیت سڳدے، ٹھیک ہے؟ اور یقین کرو، میں تہاکوں کم دی ڳالھ ݙساں، اے پوادھی علاقے والے کوں پھدو سمجھینن، آیا کہ اے بس پاگل ہن، اے صرف انہیں پروٹوکول ݙیسوں، اے بس فٹ تھئے ویسن، ساݙے نال کھڑ ویسن۔ اور یقین کرو، اے ساݙے جتنے وی اساں ووٹ ݙینے ہیں، اپݨے وستیں دے وݙیریاں کوں ݙیکھ کے ݙینے ہیں۔ خدارا ہݨ اوں چیز کوں چھوڑ ݙیو۔ ہݨ دنیا چناں تے پہنچ ڳئی ہے، چند تے پہنچ ڳئی ہے، دنیا بہت زیادہ ترقی کر ڳئی ہے۔ اساں اتھائیں دے اتھائیں اڄاں لیہ روڈ کوں روندے ودے ہیں، ساݙے اڄاں اوہے مسائل ہن، اساں روڈیں کوں روندے ودے ہیں، ٹھیک ہے؟ ساݙیاں اڄاں ڳلیاں تعمیر نہیں تھیندیاں پیاں، لوگ کتھوں دا کتھاں پہنچ ڳئے۔ ٻئے علاقیاں دے وچ کیوں روڈ بݨینن؟ ٻئے علاقیاں دے وچ کیوں ووٹر کوں عزت ݙینن؟ او خود غیرت مند ہن، او خود آواز اٹھینن، خود سوال کرینن۔ لدھے دے باسیو، جیڑھا بندہ وی میݙے ایں پیغام کوں سݨدا پئے، ایں پیغام کوں لازمی شیئر کرو۔ میݙی ریپوٹیشن دی خاطر نہ کرو، اپݨے حق دی خاطر کرو۔ انہیں لوگیں تک اے پیغام پہنچاؤ جیڑھے ہݨ تہاݙے در تے آوݨن۔ انہاں لوگاں کوں اے ݙساؤ کہ ساݙے در تے او بندہ آوے جیڑھا ساکوں لیہ روڈ تعمیر کر کے ݙیسی۔ ٹھیک ہے، ہݨ اپݨی عزت نہ گھٹاؤ، ہݨ چمچہ گیری چھوڑ ݙیو، ٹھیک ہے، اپݨے حق دی خاطر لڑو۔ میں انہیں تمام دوستیں دا شکریہ ادا کرینا جیڑھے میکوں عزت ݙیندے وے، جیڑھے میݙے نال محبتاں ونڈیندے وے، اور جیڑھے ایں پیج دے اتے نیو ہن، میں انہیں کوں ریکویسٹ کریساں کہ میݙے پیج کوں فالو کر چھوڑیسو اور ویڈیو کوں ضرور شیئر کر چھوڑیسو۔ عمران ملغانی دا سلام، السلام علیکم۔ اچھا ویورز، تہاکوں ہک مشورہ ݙیوݨ میں بھل ڳیاں۔ او مشورہ اے ہے کہ جیکوں اپݨا گردیں دے وچ پتھری ہووے نا، تاں اوکوں لیہ روڈ دے ترائے چکر لازمی ݙیویسو۔ کہیں ڈاکٹر کنے ونڄݨ دی ضرورت کائنی، کہیں حکیم کنے ونڄݨ دی ضرورت کائنی۔ لیہ روڈ دے صرف ترائے چکر ݙیو، پتھری آٹومیٹک نکل ویسی۔ اے وی پیغام پورے پاکستان وچ پہنچا ݙیو، تاکہ جیڑھے شودے پریشان ہن پتھری دی وجہ کنے، انہیں کوں لیہ روڈ دا پتہ ݙیسو، او اتھائیں آ کے اپݨی پتھری کڈھوا سڳدن اور بغیر خرچے دے، بغیر کہیں منت سماجت دے مفت اپݨی پتھری کڈھوا سڳدن۔